السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. زما خو خو مشرانو خو خو کشرانو د اوچتی اوچتی لوی لوی پراپرٹی ڈیلرانو سوائبانو او ماغونی مد مات گڑ ڈیلرانو سواہبانو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. یا ما سر یو پلانٹ دے دا خان بہادر کالونی کی چکل تاثر رنگ روڈ نلان دھرا شہی نلان دھرنگ خان بہادر کالونی دا پدی کالونی کی گورے 20,000 او 25 لاکھ روپئی مرل دے. یا ما سر اکم پلانٹ دے دا دا روڈ ندویم پلانٹ دے یو ور سر اکور دے دی کور شاعت ادق پلاٹ دے دا دا انی میں مرلو پلاٹ دے دی نگر چا پیرا یا چار دیواری تاو دا زمائی زت مندو جنگل ورت لگی دلی دا دا گلاب گلو نا پکی کرل شوی دی دیر خل چمن پکی جوڑ دے یا دا کم بلبلانو دا گا چمن خواخوی یا دا گا پلاٹ خواخوی پا دی که سلور فلیٹ جوڑی گی زما عزت مندو رابطہ اکی او دیر ارزان دے دا بزش پار لسلک روپی مرل بدر کوما او انتقال پیو نام دے رورا نربڑا پکشتا نپکی جبڑا اشتا نپکی نقصان اشتا نپکی سلان جوان جا اشتا دیر دا گٹے پلاٹ دے او دا کم سڑی چزڑا غواڑی نو ما سر پدی نمبر رابطہ او کئی 0345935335 اگر رحمان بابا وائی دلتا دم او قدم دوار پا بحساب دی دلتا دم او قدم دوار پا بحساب دی پل غلط دلار مذہب حساب ہر زندہ چھتا مردہ پا قبر ورشی ہر زندہ چھتا مردہ پا قبر ورشی دومن نسیہ ڈیر دے کسو پوئی گی وی جڑل آرتی نو چھ اور بیل دے وی جڑل آرتی نو چھ اور بیل دے سو سچ کئی رشتیا کئی کسوک پوئی گی ارے کٹول پختانے دا ممارتا ہوئے چھ دا آرتینو ستا ہوئی دا گورے ٹولو تا چیلنگ دے آرتینو